قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف ساتھی سوال کہ یک حافظ صاحب یا منا گوشتا کہ جست بکن سوالا، ما ہرچ کاروبار کہ ناکام بیں، ہرچ کارے کہ من کتا آئی توکا منا خسارہ ایں۔ تو جستاں ایشی متعلقہ کہ ایشی کوئی علاج۔ 7 شعبان 1445 ہجری مطابق 18 فروری 2024 سوال جواب دیگا۔ دوستاں، ساری چیزاں بسمجھ کہ انسان توکا دو چیزاں نا، جسے قوت مدافعت ما گوشاں، انسان توکا قوت مدافعت بی، آ گڑا بیماریاں گوں مڑیگ گوں نا۔ خود بخود انسان جسم توکا ہمے ڈاکٹر موجود ایں، تئی قوت مدافعت کہ ٹیٹ بی، آ گونڈیں گونڈیں بیماریاں وت مڑی تو جنگ کن تو آ ختم کن۔ ہمے وڑا انسان توکا قوت ارادی بی بی۔ قوت ارادی تئی مضبوط نہ ایں، گڑا تو پدا ہر چیزے توکا ہمے وڑا ناکام بے۔ باز شی پدا مطلب شرا مختلف نام دیاں، سمجھتے نا؟ جیسے کہ چیزی مردم مطلب چی کہ وتی احساس کمتری شکار ایں۔ ساری چی بس کتے برے ما کار کہ برے بین نبی۔ ما ہر وقت نقصان ورگاں برے چون بی۔ سمجھتے نا؟ ما روگاں بارڈر برے ما راہ چپ کئیں، چون کئیں، برے چون بی، چی بی۔ تو اے چیز خراب ایں، سمجھتے نا؟ ہمے یک مثال ایشی چی بسمجھاں کہ مطلب وتی قوت ارادی کمزور مکن کدی بی۔ انسان سرا نظر، سحر، جادو ہم بوت کن۔ لہذا مردم وتی اے چیزاں بچاری، واقعی منا کوئی نظر یا بندش یا جادو وغیرہ تو چین چیز نہیں، چیا کہ انسان آرا مطلب شی درو برحقیں گپ ما مردم آرا جادو ہم جنگ بی، سمجھتے نا؟ انسان بازیں مصیبت پریشانی بوت کنا۔ بلے خیر، انشاءاللہ چیزیں اعمال مردم اشاں بکنتیں، ہرچ وڑیں مسئلہ بہ بی، نظری، جنی، جادوئی، ہرچ وڑے، ہر چیزی انشاءاللہ پروشیتیں۔ نہ صرف یہ روزی واسطہ، بلکہ زندگی ہر چیزانی واسطہ، مطلب رشتہ نیاگائیں، چک نہ بوگائیں، دیگہ ہزاراں مسئلہ مسائل انت، ترقیاتانی راہ بند انت، درو اے چیزاں عملاں کت کناں۔ سمجھتے نا؟ تو چیزی عملاں انچو مشکل نیاں اگر کسی کنگ بلوٹی۔ آ ایشیں کہ ہر وقت شپا وپسگا، لاسٹ ٹائم کہ تو لوٹے نوں وپسی، مطلب ایشیں کہ آخری چیز وہ ترا وتی ہما دعا بنائینگی نا، اللہم باسمک اموت و احیا۔ لیکن ایشا چہ ساری 12 رندا بگوش صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ صبح کہ پاد کائے، مطلب وتی ہما دعا و سنت ایں، الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا والیہ النشور، آ و چون یہ سنت ایں، بلے ایشی چی بعد پدا 12 رندا بگو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یعنی شپے وپسگ، صبح پاداگ، تئی مطلب یہ دوئیں درودانی درمیان بہ بی۔ یعنی ای مردم مطلب چی شنتی، ہما جو مشکلات، پریشانی، ترقی نہ بوگا وغیرہ، ایشانی واسطہ باز زبردستی چیزی۔ اور ہفت رندا صحب و بیگا، ہفت رندا صحب و بیگا، حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش العظیم۔ ہفت رندا صحب ء، ہفت رندا بیگا۔ یک رندے میں کرا چو صحب بیگا، صحب چہ ٹیم با، بیگا چہ ٹیم با۔ من گو صحب گڑا چشکا نہ تو 8:30 بکنی، کشی 8:30 گو من نہ بو۔ سمجھتے نا؟ من گو شر 9 بج تک بکنی، بچی بلکہ من بیال بوتوں۔ یقین کن باز مردم ہمیں چیزاں چی دل نگوشی وظیفہ بوش۔ عجیبیں سوالات مردمارا، مطلب شیں کہ حیران بی مردم۔ بس صحب و بیگا کہ گوشت، بس صحب، سمجھتے نا؟ صحب تک تئی مطلب شیں کہ صحب بیں تک 11، 12 بج تک صحب بیں، بیگا بیگا ہی۔ سمجھتے نا؟ بکنی تک مطلب عصر تک، مغرب تک، تک عشاء تک بیگا ہی بس۔ تو یعنی صحب و بیگا چی وانگی؟ حسبی اللہ، حسبی اللہ، لا الہ الا هو، علیہ توکلت وهو رب العرش العظیم۔ یہ صحب و بیگا وانگی۔ اچھا، اشی چی بعد، یعنی سجی عملاں بکن گڑا تو مزہ بچار۔ اشی چی بعد، یعنی روزانہ یک ٹیم بکش، کجام بھی ٹیم بھی کہ ترا سوٹ کنت، سمجھتے نا؟ یک ٹیم بھی 41 رندا حسبنا اللہ و نعم الوکیل، حسبنا اللہ و نعم الوکیل۔ 41 رندانا پدا اشی چی پد بلے ڈائریکٹ یا فتاح، یا فتاح 41 رند حسابی، سمجھتے نا، ای کنگی۔ اور انشاءاللہ ایشی چی علاوہ ہر فرض نماز چی بعد 100 رندا بسم اللہ الرحمن الرحیم۔ فرض وقت ختم بو، دعا وغیرہ ختم بوتا، نو وتی وڑا بسم اللہ الرحمن الرحیم 100 رندا بوش۔ یہ بہترین مطلب اشی چیزی۔ اور صحب و بیگا یہ دعا ہم بوان گو، اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک۔ اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک۔ صحب و بیگا 100 100 رندا۔ نو مثلاً اشانی توکا یکی بھی بکنے، انشاءاللہ فائدہ بھی، اگر گیشتر کنے، درساں کنے، و چدو شتر۔ نو تو چیچو کت کنے۔ تو حقیق مطلب اشی کہ سک بیوار پریشان درساں باید بکنا۔ یہ درو ہرچی گوشتا منی خیال ہے، چیز توکا مشکلی چیزی نیست کہ مطلب بلائیں مشکلیں دعائی یا کہ مشکلیں چیزاں۔ اشی دعائیں توکا یکی ہمشی حسبنا اللہ و نعم الوکیل، یکی صلی اللہ علیہ وآلہ وسلم، یکی حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش العظیم، اور یکی بسم اللہ الرحمن الرحیم، یکی اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک۔ یہ جو اللہم اکفنی صحب و بیگا 100 100 رندا، بسم اللہ ہر نماز فرضا چی بعد 100 رندا، بسم اللہ الرحمن الرحیم۔ اور حسبی اللہ لا الہ الا ہفت رندا صحبا، ہفت رندا بیگا۔ حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش العظیم، ہفت رندا صحبا، ہفت رندا بیگا۔ سمجھتے نا؟ صلی اللہ علیہ وآلہ وسلم، یہ وپسگے ٹیمہ 12 برا، پاداگے ٹیمہ 12 برا۔ حسبنا اللہ و نعم الوکیل 41 رندا، یا فتاح 41 رندا۔ انشاءاللہ شم بکن، پر تو انشاءاللہ کہ شکایت نہ کنے۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی جواب چی مطمئن بی۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.